صعب تتكلم على انسان وامس كانك تمدحه، بس منه قد تعلم واستفد منه دروس. وبه تزعل من يحبك وانت به لا تجرحه. وبه تزعل من يحبك وانت به لا تجرحه، لان هالدنيا غروره والطمع لقي الفلوس. واغلقه باب المنافق وانت به لا تفتحه او تساير او تخاوي من طبايعهم لسوس. وان كانه من قريبك قدمه له وانصحه، صارحه واستسمعه لقي تصفى النفوس. وانقده بالطبع منه انتبه لا تفضحه، فارق الخطوات منه وابتعد منه الجلوس. هكذا والحال واحد يا رفيقي، صحصحه قبل ما تغفل بعينك، قبل ما عينك تنوس. اعتزه وافخر بربعك، عيش عيش الطحطحه، ما يفرط في خويه غير ذي طبعها دنوس. عيش بالعزه سما فوق الاجنحه، واعتله يا صاحبي وفوق راس النذل دوس. وان اخوك عاتبك صافحه واستسمحه، لانه يبقى عضيدك وتاج لك فوق الرؤوس. غير اخوك والكفو ما يهمك تخسره او تربحه، هكذا والحال واحد وهم شي طيب النفوس. هكذا والحال واحد وهم شي طيب النفوس.